ناظرين سنڌ سرڪار پاران سي ويو سمنڊ ڪناري تي ايمرجنسي لاڳو ڪري ريسڪيو ٽيمون 112 پهچايون ويون آهن. ان حوالي سان اسان سان وڊيو لنڪ تي موجود آهي ڪراچي مان ڌرتي ٽي وي نيوز جي رپورٽر امداد سومرا. جي امداد، آگاهه ڪجو تازه ترين صورتحال بابت. جي بلڪل اسان هن وقت سي ويو سمنڊ ڪناري تي پڻ موجود آهيون جڏهن ته هن وقت سنڌ حڪومت پاران جيڪو آهي سو حفاظتي انتظام جيڪي اهي سخت ڪيا ويا آهن ريسڪيو ٽيمون به جيڪو آهي سي ويو سمنڊ ڪناري تي پهتل آهن جڏهن ته ريسڪيو ٽيمون 1122 جي جيڪا ٽيم جيڪا اها هن وقت هتي موجود آهي اسان سان هن وقت هڪ ريسڪيو ٽيم جو اڳواڻ جيڪو آهي اهو موجود آهي ان کان ان حوالي سان پڇنداسين ان حوالي سان ان جو ڪهڙو موقف آهي۔ سر آپ کا بہت شکریہ آپ سر کیا کہنا چاہیں گے یہاں پہ ریسکیو کے کیسے انتظامات کیے گئے ہیں؟ اچھا دیکھیں جس طرح سے یہ سمندری طوفان کے پیش نظر جو ہمیں الرٹ جاری کیا گیا تھا ارلی وارننگ سسٹم کے تحت بائی پرجے کے حوالے سے تو ہمارے جو سندھ ایمرجنسی سروسز ریسکیو 1122 کے ڈائریکٹر ہیں ڈاکٹر عابد جلال الدین شیخ کی ہدایت پر ہم نے کراچی کی جتنی بھی ساحلی پٹی ہیں ان پہ ایک مخصوص ڈسٹنس کے ساتھ اپنی ٹیمز کو ڈپیوٹ کر دیا ہے۔ ہماری ٹیمز میں ٹرینڈ پیرامیڈکس ہیں، ڈیزاسٹر رسپانس ٹیم کے ریسکیورز ہیں اور اسی طرح سے ٹرینڈ ڈائیورز ہیں۔ وہ کسی بھی ناگہانی صورتحال سے نپٹنے کے لیے ہمہ وقت تیار ہیں اور ہماری سندھ ایمرجنسی سروس ریسکیو 1122 کے اندر ایز پر the alert جو ہے وہ ساری چھٹیاں سارے ریسکیورز کی تمام منسوخ کر دی گئی ہیں۔ نہ صرف یہ کہ کراچی بلکہ آؤٹ آف کراچی بھی جو ولنریبل ڈسٹرکٹس ہیں پرون ٹو the cyclone یا پرون ٹو the storm, جن میں بدین، ٹھٹھہ، سکھر، سجاول کی جو کوسٹل بیلٹ ہے وہ ہے، ان تمام میں بھی ہماری ٹیمز امدادی سرگرمیوں میں وہاں پہ مصروف ہے۔ سر کراچی کے مختلف علاقے ہیں جس میں ابراہیم حیدری ہے، منوڑو ہے، کیاماڑ کی طرف کتنی آپ کی ٹیم یہاں پہ کتنی تعداد ہے، کیا کہیں گے سوال؟ دیکھیں ہماری ٹوٹل کراچی کے اندر 8 سے 10 ٹیمز ڈپیوٹ ہوئی ہوئی ہیں، جن میں سے 5 ٹیمز جو ہیں وہ سمندری ساحلی پٹیوں پر ہیں، جن میں ہاکس بے، مبارک ولیج سے پہلے عبد الرحمان گوٹھ ہے ادھر ایک، اور 2 گاڑیاں ہماری یہاں کلفٹن کی طرف ہیں، ایک یہ جو آپ کے ساتھ ہے اور ایک ہمارے پاس ایک گاڑی جو دو دریا کی طرف کھڑی ہے، اور ہر گاڑی میں 8 سے 10 ریسکیورز کی ٹیم مشتمل ہے، ہر ایک کو ایک سینئر آفیسر کمانڈ کر رہا ہے اور کسی بھی قسم کی ناگہانی صورتحال سے نپٹنے کے لیے ریسکیو 1122 کے اہلکار تمام آفیسرز ہمہ وقت تیار ہیں۔ جی بلڪل ڪنهن به اڻندڙ واقعي کي منهن ڏيڻ لاءِ ريسڪيو ٽيم جيڪو آهي سو اها تيار آهي۔ اسان جو ڪئميرا مين شاهين علي اهي پڻ اهي منظر ڏيکاريا جيڪي هن وقت هي سامان به جيڪو آهي ريسڪيو جي حوالي سان اهو هتي موجود آهي۔ اسان جي جيڪو آهي سو انهن سان ڳالهه ٻولهه ٿي، انهن جو اهو چوڻ هيو ته اسان هن وقت بلڪل تيار آهيون، جڏهن ته هن وقت ريسڪيو ٽيم جيڪو آهي هن وقت پهچي چڪي آهي، سي وي سمنڊ ڪناري تي پهچي چڪي آهي، پنهنجي ٽيم سان گڏ پهچي چڪي آهي۔ هن اڳواڻ جو اهو به چوڻ هيو ته اسان جي جيڪا ٽيم جيڪا آهي ٺٽو، بدين، گهارو ۽ ٻين هنڌن تي به جيڪو آهي سو ٽيم پهتل آهي، ابراهيم حيدري ۾ پهتل آهي، منوڙو پهتل آهي جيڪو آهي ۽ ٻين هنڌن تي پهتل آهي، ليڪن اسان جون جيڪي تياريون جيڪي اهي پڻ مڪمل آهن.